دا۔ یوٹیوب چینل ہے بھائی ہن دا۔ رب نواز ولاگ 33۔ وݙے آتی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا سنگت، سارے کوں عید مبارک تھی ڳئی۔ سنگت، ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں اڄ کل سوشل میڈیا تے ٹرینڈ چلیا پئے ویلا منڈا تے زاہد مستوئی دا۔ ٹھیک ہے، زاہد مستوئی دا تے ویلا منڈا دا۔ سارے کوں لوک وی پچھی پئن، یار تساں کیں کوں سپورٹ کریندو، ویلے منڈے کوں یا زاہد مستوئی کوں؟ ݙیکھو بھئی، اساں زاہد مستوئی، جیڑھا نا کیا سن، ویلے منڈے کوں اساں کائنی ملیے، کے جائے کے جانی، کیا ہے کیا کائنی۔ زاہد مستوئی کوں اساں ملیے سے، زاہد مستوئی نے ساݙی وݙی قدر کیتی ہے۔ اساں اوندی جا تے ڳیوں، اوں ایں نہیں آکھیا جو تساں کیوں کیمرے چائی کھڑو، حالانکہ اساں اوندی دکان تے پنوں، اوندا بھائی ٻیٹھا، اساں آکھیا زاہد مستوئی کوں ملݨا ہے، اساں رحیم یار خان توں آیوں۔ ٹھیک ہے سنگت، اوں آکھیا جی بسم اللہ، میں وینداں پتہ کرنا گھر ہے تاں۔ اوں ڳئے آکھے 5 منٹ تک آندا پئے، گھر ٻیٹھے۔ او آ ڳئے 5 منٹ تک، بھرا کوں پٹیس بھی بوتل گھن آ، ساکوں بوتل پلائی ہے، پلائس۔ اوں آکھے بھرا تساں آئے وے، میرے واسطے قابل احترام ہے وے، تساں میرے ویور وے، ٹر تے آئے وے ٻہوں۔ ساری خدمت کیتی ہے، سارے نال ویڈیو بݨائی ہے۔ حالانکہ سارے کولوں موبائل گھن تے آپ ویڈیو بݨائی ہے، اوں آکھے ویڈیو صحیح آندی پئی ہے صاف۔ تے ویڈیو جیڑھا تساں میکوں ݙکھاؤ کہ موبائل تے میں بݨینا۔ ایں کہیں آکھیا یار تساں کیوں کیمرے چائی کھڑے وے، میں کنوں پچھے وے کینا، موبائل پکڑی کھڑو یا کجھ۔ اوں آکھے بابا تساں ویڈیو بݨاؤ، آ ڳئے وے، میرے واسطے قابل احترام وے، میرے کنوں رہو، رات ٹکو، ٹکر کھاؤ اتھاں، روٹی کھا تے ونڄے جو، تساں اتنا سفر کر تے آئے ہو رحیم یار خان کنوں۔ تے انہیں ساݙے نال نا بڑا قدر نال کیتے۔ میں حالانکہ ویڈیو تہاکوں ݙکھا ݙیندا، میرے نال ترے چار دوست ہن، ایں کہیں آکھیا یار توں چلو آئیں میکوں ملݨ، تیرے نال ٻئے دوست ہن، او ویڈیو نہ بݨاون یا تصویر، انہیں دے کٹھے وی ویڈیو بݨائے، میرے کٹھے وی ویڈیو بݨائے، ٹھیک ہے۔ تے اونے اساکوں ایں نہیں آکھیا یار تساں کیوں کیمرہ چا تے آئے ہو، کیوں اے ڳالھ۔ ساری ہتھوں قدر کیتی، کہ اسی جس ٹائم آؤ میری دکان تے ہو یا جیڑھے کجھ، جس ٹائم تساں میرے نال آؤ ویڈیو بݨاؤ، کوئی مشکل کائنی۔ تساں میرے بھرا ہوے، قابل احترام ہوے، آ ڳئے وے، میرے ویور ہوے۔ ساݙی ویڈیو بݨیندا کھڑا نال ٹرالی والا ٹپیا روڈ توں۔ میں تہاکوں ویڈیو وچ نال شیئر کرساں۔ ہوں کوں توں سلام کیتے تے ہتھ کھڑا کر تے مذاق دی اوندی عادت ہے، شیل تھیویں۔ ٹھیک ہے، مذاق کر تے ہوں کوں توں سلام کیتے سڑک دے ویندے کوں۔ تے محبت ونڈائی ہے۔ زاہد مستوئی محبت والا جوان ہے۔ ویلے منڈے دا ساکوں پتہ نہیں، کہیں نوں اساں سوشل میڈیا تے سݨدے ٻیٹھوں، جیڑھا ویندے او آہدے یار پیسے منگدے، کوئی کیمرہ چا تے ونڄے ناراض تھیندے، یا توں کیوں کیمرہ چا تے آ ڳیو، کہیں دا موبائل کھس تے بھن ݙیندے، کوئی کیویں۔ اساں نہیں ڳئے، اساں سوشل میڈیا تے سݨدے ٻیٹھوں۔ ٹھیک ہے، تے باقی زاہد مستوئی کنوں میں خود ڳیاں، میرے دوست ہن، انہیں ساݙی وݙی قدر کیتی ہے۔ باقی تساݙی پسند دا جیڑھا بندہ ہے، اوندے واسطے کمنٹ کریسو، ٹھیک ہے۔ لو you تھی ڳیا۔ زاہد مستوئی ساݙے واسطے قابل احترام ہے، زاہد مستوئی دی میں فل سپورٹ کرینداں۔ باقی ویلے منڈے کوں نہ میں ٹکریاں تے نہ میکوں پتہ ہے او ماڑا ہے چنڳا ہے، او رب دی ذات ڄاݨدی ہے۔ باقی زاہد مستوئی کوں میں مل تے آیاں، زاہد مستوئی ٻہوں محبت والا جوان ہے۔ والسلام۔